اشرفمند ابنوں کا السلام علیکم نیلم پرینا آڈیو سی ڈی والیم تیرا نما خدمت پیش منیں گے سرتاج اسٹوڈیو نکنڈن ریکارڈنگ انجینئر باول ندیم میرولا زیری دا کیسٹ نہ سازندہ تبین کی بورڈ استاد اعظم وسیم ڈولک نواز استاد ندیم تندری بینسٹن نواز استاد رنشاد سلیکشن اسماعیل بیگانہ باول ندیم محبوب ساغر اسماعیل بیگانہ واٹس ایپ نمبر 0097477520444 اور ترتیب امامت ساگر تعاون کرینو ٹنڈو محمد خان سید پور ٹکرن استاد گل محمد ڈیور رتو دیرو بلیوان کلی مسیح سردار رسول بش حفیظ جام پور خصوصی تعاون سلطان شانہ شٹینا پکنے دن نہ مرے
pakane dinna amare satanuti oshatena pakane dinna amare ya khudai keva marni pakane zindagi samjano de nam kasar illa kane zindagi samjano de nam kasar illa kane Ghana, I'm the best you can know.